په شګلی کلی کې نن جوړ روشنايي دا، ماشاءالله، محمد عمر دستر بندي دا، ماشاءالله، محمد عمر دستر بندي دا۔ په هر طرف جشن قرآن او رڼای دا، ماشاءالله، محمد عمر دستر بندي دا، ماشاءالله، محمد عمر دستر بندي دا۔ نن د عارف د کور کې جوړ روشنايي دا، ماشاءالله، محمد توفیل دستر بندي دا، ماشاءالله، محمد توفیل دستر بندي دا۔ په هر طرف جشن قرآن او رڼای دا، ماشاءالله، محمد توفیل دستر بندي دا، ماشاءالله، محمد توفیل دستر بندي دا۔ د احمد خان زوی نن قری شو، پورا ارمان یې د زړګي شو۔ د احمد خان زوی نن قری شو، پورا ارمان یې د زړګي شو۔ رحیم الله پشندو کوله مسکای دا، ماشاءالله، محمد عمر دستر بندی دا، ماشاءالله، محمد عمر دستر بندی دا۔ په هر طرف جشن قرآن او رڼای دا، ماشاءالله، محمد عمر دستر بندی دا، ماشاءالله، محمد عمر دستر بندی دا۔ په شوبلی کلی کې نن جوړ روشنايي دا، ماشاءالله، محمد عمر دستر بندی دا، ماشاءالله، محمد عمر دستر بندی دا۔ حکیم الله پزړ گلزار دا، ورور یې هم دی او بل یې یار دا۔ حکیم الله پزړ گلزار دا، ورور یې هم دی او بل یې یار دا۔ ذاکر الله په مخنن زیات رنگینی دا، ماشاءالله، محمد عمر دستر بندی دا، ماشاءالله، محمد عمر دستر بندی دا۔ پشوبلی کلی کې نن جوړ روشنايي دا، ماشاءالله، محمد عمر دستر بندی دا، ماشاءالله، محمد عمر دستر بندی دا۔ په هر طرف جشن قرآن او رڼای دا، ماشاءالله، محمد عمر دستر بندی دا، ماشاءالله، محمد عمر دستر بندی دا۔ ابراهیم مولانا خوشحال دا، چې حافظ نن خوږ ملال دا۔ ابراهیم مولانا خوشحال دا، چې حافظ نن خوږ ملال دا۔ ورته طیب لخوان زیات تبریکی دا، ماشاءالله، محمد توفیل دستر بندی دا، ماشاءالله، محمد توفیل دستر بندی دا۔ نن د عارف د کور کې جوړ روشنايي دا، ماشاءالله، محمد توفیل دستر بندی دا، ماشاءالله، محمد توفیل دستر بندی دا۔ په هر طرف جشن قرآن او رڼای دا، ماشاءالله، محمد توفیل دستر بندی دا، ماشاءالله، محمد توفیل دستر بندی دا۔ کړه د ډېر یې فرمایش د مدینه محمد اویس، کړه د ډېر یې فرمایش د مدینه محمد اویس۔ ورته یې مینا ډېر زیات قیمتي دا، ماشاءالله۔ محمد توفیل دستر بندی دا ماشاءالله محمد توفیل دستر بندی دا نن د عارف د کور کې جوړ روشنايي دا ماشاءالله محمد توفیل دستر بندی دا ماشاءالله محمد توفیل دستر بندی دا په هر طرف جشن قرآن او رڼای دا ماشاءالله محمد توفیل دستر بندی دا ماشاءالله محمد توفیل دستر بندی دا علم خیستا ښکلې رڼا دا ذکر خان پر دنیا دا علم خیستا ښکلې رڼا دا ذکر خان پر دنیا دا ټول دنیا کې مبارکا کامیابی دا ماشاءالله محمد توفیل دستر بندی دا ماشاءالله محمد عمر دستر بندی دا پشوبلی کلی کې نن جوړ روشنايي دا ماشاءالله محمد عمر دستر بندی دا ماشاءالله محمد عمر دستر بندی دا په هر طرف جشن قرآن او رڼای دا ماشاءالله محمد عمر دستر بندی دا ماشاءالله محمد عمر دستر بندی دا لزما طرف دی مبارک وی دعا بکړو که هر ساعت وی لزما طرف دی مبارک وی دعا بکړو که هر ساعت وی نن د عاجز په ژبه نوې کلامي دا ماشاءالله محمد عمر دستر بندي دا ماشاءالله محمد توفیل دستر بندي دا نن د عارف د کور کې جوړ روشنايي دا ماشاءالله محمد توفیل دستر بندی دا ماشاءالله محمد توفیل دستر بندی دا پشوبلی کلی کی نن جوړ روشنايي دا ماشاءالله محمد عمر دستر بندی دا ماشاءالله محمد عمر دستر بندی دا۔